سلام كبرات تخاتلتين حجاب استدالو على توزيناتات بموت تيام مترب انجليزي تحاني ايرتراويز التخصص والكسب زملكات زوات حبريتا سراويت جنبار اورومو مسمر كينيا ايتيوبيا كعصو خمز بقوسو زوت ومغلطي حيلتات تግራይ ኣብ ደብረ ታቦር ዘካይደ ዘሎ ኩናት አብይ አህመድ ናብ ቱርክ ክበጽሕ ከም ዝኾነ ዓብደላ ሐመዶክ ብዛዕባ አልፈሸቃ ዝሃቦ መግለጽን ኡጋንዳ ካብ አፍጋኒስታን ስደተኛታት ክትቀበል ምዃና ዝገልጽ ሓበሬታን ካልእን ዘደስስ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትር ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም أبزي زحلفة قرب معلتات حدا إرتراوي سدتنيا بمنقد بحري ناب عادي إنجليز كسجرة بزفتنو لجزيه متحالو زحبر زينات قالي حزنا برخوينو بموت زي إرتراوي أنا قتلت كسك قريب له حدا والكسب تحت قيد آتي خمزلة تجليسو إذا حجاب تحت قيد آتي زلوا والكسب ني ألجيريا زي قلنا زلوا مسجر سدتنيا تات ناب عادي إنجليز زسالت ويدما بلوموت سمسار تباهيلهم كابز سوعو حدا يتباهيلو تخصيص الله سبب سلطان فرنسا نزا ألجيرياوي أب تحت قيد دحر مقتهم زحلفة قدام بقدايتي نص سريدو زتبهاله زتحاله إيرتراوي نابيت فرد كم زقرب جيرم الله بموت نيت زتحاله ود 27 عامت إيرتراوي خا كسي تمسيرت الله بجك هذه نيت إيرتراوي مدما ناي كالو سبات هيوت أب حدا جاب مقتو كم دما زي حجاويان سبات سجردوب كفتسمو متحبار زبل كسوين قريب الله كم ذكر اتنا بعد إنجليز كسرجر من إشتي مركب أب جعزة نبرة إيرتراوي أبتان إشتي مركب أفكاريتو مسؤول نبرة كوينو أب منجو جعزة مسكالوت كوين نتناي تجالب كبدت نمفخاس نبت بحر نتيرو هيوتو كسئني زتجدده أبلات هي وتادحن فرنسا نتي إيرتراوي هالوتا أطفيو تنفاسو كي حلفة كلا نبتي أبكتما كاليس زركب حكمنا كوان تبصحوا بوزح كيس أنحجنا هي وتو كم زحلفن أفكاري تخا عسكري نبمللاي من إنه تخترجاجز كم زخالتيني ذكر أبز حلفك أنيات مسحيلة تجري اللي فنت مسيرته كم زلون بحبر محدار قدمي منستر أبي أحمد كقال كم زخنن مجلس أوس إزنبرة بسراويت جنبار حرنت أورومو زفلت عطق حيلي نتي إثيوبيان كينيان زرخب عند من قد بتيخو كعطس خمس خيلات انكرو إذا عطق حيلي أبتاوس إوزل مجلسي نتي بمويا لا أبيلو زحلف إثيوبيان كينيان زرخب نتا بحر زي بالله إثيوبيا أقدس زخنة أرجع كعطس زخل متقعت كفيتين كسقس كم زلون نتي أرجع كعطس كم زخل أفليت الله إذا إثيوبيا أقدس زخنة صرجان دحر تعاطي خا اتي ابي ايتيوبيا زلو كينات نمجمر تاوان نتا بدوب زلا كينيا بقات تاخو صليو مزعطق حيلي ركب زلو منጭታት يحبرو كم زلو اذا حيلي سراويتو ابدوبن معرابن ايتيوبيا سفيح زخونه منقسقاسات يغبرو كم زلو ابت صرجيا ايتيوبيا كينيا زركبو دوباو جنبارهم كا نحده غوج زون زبال كباب تقوصاصيروم كم زلو يمزحبرو ازوم مستمعطقات ركب زلو منጭታት ات سراويت نيتعطق حيلي ابلعلي منغست صقطن مغبار نقند زبال صرجياتات ايتيوبيا كعصو كمون كاب أديس أبا ناب كل الأمحرة زوجدو أقدس تسرقياتات كعصو مدب كم زلوا يزقل زلا أبزق وانا بكل الأمحرة اللي حمو قال كتماتات بتحت حيلتات تجري آتينا ولا بزلوا جيزية أبي إثيوبيا كينات جينا يقتصل كم زلون حيلتات تجري كأكاب كتمات دبر تابور أبناك أربع رحقت بتسيحهم كم زلوا تجليسو كسب حجة ترخيب بزول حبريتا حيلتات تجري إن كمير كرنج أفها بتحت قوس رمي أتيوم أبتاق قواسا يتبهل كاب دبر تابور ناي عسر رحقت زل عدي ناي تخصم اللو وقت كم زلوا تحبيرو إذا حجة زل معبالتات كا حيلتات تجري إن تجونا تباهيلو زفلت وتهدروا أقدس إن زلوا جوب الدحر ما حز قات أمام معبالتات كوينو أبزخونا سعد ما نكتم دبر تابور كحزوا كم زخولو تفليت الله أبتي أبكباب دبر تابور زكاية زلو كينات كأحيلتات تجري BM عسران حدن زبال حاتس الرحقات روكيتات زتكوس عدك حيزون كم زلو وانت حبيرو زغم زيلون كل دماء بوغان مريحينات كل الأمحرة أنصار حيلتات تجري زقبرو زلو كينات كتاتن كقصلو كم زخونا أفليت أمالو مكتل بريزيدنت كل الأمحرة زخونا دكتور فانتا ماندافرو نهزبي كابتز تأوجو كينات نمكلغال كن كتصلينا بمبال وق كم زي قوارسي تزاريبو زم كتل محدار كل الأمحرة مجلسيو أبز حج زلو كينات اتلوطيه بوغن حوحات راي كمتص كم زخلن تخصد دو كبلو الله ومن اللي دحر مزراب تخصد دو مزبل ناي سلام جيزيه مزهلنيو مزملكتهم اكلات زرب كل زخل بمبالي تزاريبو قدمي منستر إثيوبيا أبي أحمد صباح ربعنا بترك مبصح كجبر كم زخونة تفليتو تركويت مع كان زينا أنادولا أجنسي أو سياتاب زلا زينا كاب منقست تركي زوص علا ومجلس كم زحبروك قدمي منستر إثيوبيا أبي أحمد ناب ترك كم زخونة أفليتو كتبليات سبسي بازلا بمسرت نايزا مع كان حبريتا ناي ترك دايركتر ركبات أو سيواب زلا مجلسي قدمي منستر إثيوبيا أبي أحمد بريزيدنت تركي رجب طيب أردوغان بس قبروا له عدم مسرت صباح ربعنا بترك ناي مبصح سنة سرعات كفت مخانة
ተገሊጹ እዚ ናይ አብይ አሕመድ መብጻሕ ናብ ቱርክ ኸኣ ምስቲ መበል 125 ዓመት ምስረታ ርክባት ቱርክን ኢትዮጵያን ኣብ ሓደ መዓልቲ ዝውዕል ብምዃኑ እቲ መብጻሕ ናይ ተቀዳማይ ሚኒስተር ፍሉይ ከም ዝገብሮ እዛ ማዕከን ገሊጻላ ኣብቲ እዚ ቀዳማይ ሚኒስተር ናብ ቱርክ ዝበጽሓሉ ግዜ ኸኣ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ርክብ ዝዓዘሉ መዳይ ከዘራረቡን ብጀካዚ ድማ ኣብ ዞባውን ዓለም ለኻውን ዛዕባታት ዘሎ ምዕባለታት ሓሳባት ክለዋወጥን ከም ዝኾንያ ኣናዶሎ ኤጀንሲ ሓቢራ ዘላ ከም ዝፍለጥ ቅድሚ ሒደት መዓልታት ፕሬዝደንት ቱርክ ረጀብ ጠይብ ኤርዶጋን ንአብይ አሕመድን ኢትዮጵያን ሓገዙ ከበርክት ድልው ከም ዘሎዩ ኣብ ዕላው ናይ ትዊተር ሒሳቡ ገሊጹ ዝነበረ ብዙሓት ኣብዚ ጉዳይ ፍልጠት ዘለዎም ወገናት ይጽብጽብዎ ከም ዘለዉ ኸኣ ቱርኪ ኣብ ኢትዮጵያ ክሳብ 2.5 ቢልዮን ዶላር ዝበጽሕ ወፍርታት ዘለዋ ብምዃኑ በዚ ሕጂ ዘሎ ምዕባለታት ናይ ኩናት ተሻቂላ ከም ዘላን ረብሓታታ ከይትንከፍ ከኣ ስግኣት ከም ዘለዋን እዮም ዝሕብሩ ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ አድሓኖም ደጊሙ ከይምረጽ ዝቃወም ሓደ ትካል እቲ ናይ ምርጫ መስርሕ ግሉጽ ክኸውን ሓቲቱ እዚ ኤድስ ሄልዝ ኬር ፋውንዴሽን ዝበሃል ትካል ኣባል ሃገራት ንውድብ ጥዕና ዓለም ዝወዳደሩ ሰባት ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ከም ዝቆርቡ ብምዝኻር እቲ መስርሕ ምርጫ ግሉጽነት ክህልዎ ሓቲቱ እዩ ንዋና ዳይሬክተር እቲ ውድብ ዝግበር ምርጫ ግልጺ ፍትሓዊ ኣብ ዓቕሚ ዝተመስረተን ዝተፈላለዩ ዓውዲ ዘሳተፈን ክኸውን ኣለዎ ኢሉ ፕሬዝደንት ናይቲ ትካል ዝኾነ ማይክል ዊንስተን ንለበዳ ኮሮና ምቆጻር ዘይከኣለ ዶክተር ቴድሮስ መን ይትከኦ ትሕቶ ክኸውን ዘለዎ እቲ ምርጫ ግን ግሉጽነት ዝሰፈኖ ክኸውን ይግባእ ኢሉ ብምዝራብዩ ንዶክተር ቴድሮስ አድሓኖም ክቃወም ተሰሚዑ ዘሎ እዚ ኣብ ዓለም ኣብ ዙርያ ሕማም ኤድስ ኣተኪሩ ዝሰርሕ ትካል ኣብዚ እዋን ኣብ 45 ሃገራት ንኣስታት 1.5 ሚልዮን በቲ ሕማም ዝተለኸፉ ወገናት ሓገዝ ከም ዝህብ ዝገልጽ ከም ዝፍለጥ ኣብዚ እዋን ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዘሎ ዶክተር ቴድሮስ አድሓኖም ደጊሙ ዋና ዳይሬክተር እቲ ውድብ ንምዃን ንኻልኣይ ግዜ ኣብ ምርጫ ክሳተፍ ኣብ ምድላዋት ከም ዘሎ ዝፍለጥ ንነዊሕ እዋን ሚኒስተር ጥዕና ኢትዮጵያን ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኢትዮጵያን ኮይኑ ዝሰርሐ ዶክተር ቴድሮስ አድሓኖም ኣብ ዓመተ 2017 እዩ ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ኮይኑ ክምረጽ ክኢሉ ዝነበረ ናብቲ ምስ ኢትዮጵያ ኩናት ዝተኻየደሉ ከባቢታት ኣልፋሸቃ ዑዳት ዝገበረ ቀዳማይ ሚኒስተር ዓብደላ ሐመዶክ ሃገሩ ምስ ኢትዮጵያ ጽቡቕ ምሕዝነት ክህልዋ ከም እትደሊ ግን እቲ ኣብ ትሕቲ ሱዳን ዘሎ መሬት ኣልፋሸቃ ይሕሊፋ ከም ዘይትህብዕላ ኣፍሊጡ እቲ ንመጀመርታ ግዜ ናብ ኣልፋሸቃ ዝበጽሐ ቀዳማይ ሚኒስተር ሃገሩ ኣብ ልዕለውነታን መሬታን ዝኾነ ይኹን ሕድገታት ከም ዘይትገብር ክገልጽ እንከሎ ኣብቲ ከባቢታት ትሕተ ቅርጽን ናይ ልምዓት መደባትን ክስራሕ መደብ ተሓንጺጹ ከም ዘሎ ብምሕባር እውን ምስ ኣቦ ወንበር ልዕላዊ ቤት ምኽሪ ሱዳን ዝኾነ ጀነራል فتح البرهان نتنا الفشقة مسكالة كبابيتات السودان زرغب حدش زتسرح صرغيان بينتون مريقهم كفيتهم علو كم زفلت الزكبابي قدم حجي بناي ኢትዮጵያ ملشاتات يحرز زنبر خوينو ኣብ ትግራይ ኩናት مستجمر ግና ኣብ ውሽጢ ሰሙናት ሰራዊት ሱዳን ምስ ملشاتات ኢትዮጵያን ዝድግፍዎ ሰራዊት ፌደራልን ድሕሪ ዝገበሮ 84 ወተሃደራት ዝሞተሉ ውግእ እዩ ነቲ መሬት ዝተቆጻጸረ ኡጋንዳ ብሰንኪ ኣብ ሃገሮም ዘሎ ቆልውላው ካብ ኣፍጋኒስታን ይሃድሙ ካብ ዘለው ስደተኛታት 2000 ከም እትቀበል ኣፍሊጣ ሚኒስተር ስደተኛታት ኡጋንዳ ኢስተር አንያንኩን ከም ዝሓበረቶ ፕሬዝደንት ዩዌሪ ሙሴቪኒ ኣሜሪካ ብዝቀረበቶ ሕቶ መሰረት ነቶም ስደተኛታት ክቅበል ተሰማሚዑ ከም ዘሎ ኣፍሊጣ ዕጡቃት ጣሊባን ኣብ ሓጺር እዋን ርእሰ ከተማ ኣፍጋኒስታን ዝኾነት ካቡል ሓዊሱ ንብዙሕ ከባቢታት ድሕሪ ምቁጽጻሮምን መንግስቲ ተሃገር መውዳቆን ስዒቡ ማዕርፎ ነፈርቲ ተሃገር ንድሕነቶም ብምስጋእ ክወጹ ብዝደለዩ ዜጋታት ክዕለቕልቕ ይተራእዩ ነይሩ በቲ ሕጂ ወፂ ዘሎ ሓበሬታ መሰረት ከኣ ኣስታት 500 ስደተኛታት ድሕሪ ቁሩብ ሰዓታት ኣብ ዓለም ለኻዊ ማዕርፎ ነፈርቲ ኢንቴቤ ክበጽሑ ትጽቢት ዝግበር ኮይኑ እቶም ስደተኛታት ምርመራ ኮሮና ከም ዝግበረሎምን ናብ መፍለይ ከም ዝኣትውን እታ ሚኒስተር ኣፍሊጣላ ኩሉ ወጻኢታት ናይዞም ስደተኛታት ከኣ ብመንግስቲ ኣሜሪካ ክሽፈን እዩ በዚ ከኣ ኡጋንዳ ስደተኛታት ኣፍጋኒስታን ዝተቀበለት ናይ መጀመርታ ኣፍሪቃዊት ሃገር ክትከውን እያ ስደተኛታት ብምዕቃብን ብምሕብሓብን ነዊሕ ታሪኽ ዘለዋ ዩጋንዳ ኣብዚ እዋን ካብ ዝተፈላለዩ ሃገራት ብሰንኪ ጎንጽን ተፈጥራዊ ሓደጋታትን ዝተፈናቀሉ ልዕሊ 1 ሚልዮን ስደተኛታት ዓቂባ እትርከብ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ በካለ ክሳብ ንረኸብ ሰላም ንዓኹም